الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل ادعوا الله أو ادعوا الرحمن أيما تدعوا فله الأسماء الحسنى، ولا تجهر بصلاتك ولا تخافت بها وابتغ بين ذلك سبيلا. قال مالك بن أنس قال: من تفقه ولم يتصوف فقد تفسق، ومن تصوف ولم يتفقه فقد تزندك، ومن جمع بينهما فقد تحقق. الحمد للہ، اللہ رب العزت کے ال امکامات ہی مارے کی زور ہو گئے پھر جارے ماں نہ پتہ ملا پید ماں چلو رو شیخ چلو رو سیاہ جی یاو نیرے اپو ماں سیاہ یا گوہ نے پتہ بیرو امیائی سو سو ماں مورے تین پہ مورے پیو لگو اے ماں تکوا باپ یو لے سو اللہ رب العزت کا آرام لو چھینے مٹا رہا ہو حرام گنی کامی تھا لے جاؤں ملو ایساو میں اساو اوساو میں تکو تکو نی ٹھائیں بو اٹھا سیزے میں سوئی ایا لیگو دریتیو بو لو رے ارا نمبر تری رہائش لو کھوڑے نی ٹائم بو اتو سیزن یاما لودائیں اپو ما فرض داو انشاء اللہ ممی نی ٹائم بو اتو سیزن یاما ایئی تکو امو تکو یا بو اتو سیزن یاما تاتمیری شیلا بیسوی تاتمیری اتو سیزن یاما لودارے مسو ٹھانے درواری لاؤما کو نی بو اتو کو اتائی سوال این سوال تینگو لو اکاؤں لے این سوال ویسے لو اکاؤں ہے ایسا کا اور نی ٹھائیں بو اٹھا سیما یا میں سرا دا پھانزین کھانی یہ صفت نی ٹھائیں بو اٹھا ایسا ہوا بے نیاما کو مساو نائی نو لے اینے یا اللہ کو رو رائیں ساو پی جنت کا کو رائیں لولو میں ارو اللہ لو پی دا اری ما اللہ ساو پی اور نی ٹھائیں بو اٹھا کو یہ چوٹ کھین دا لوٹ لے دا نی ٹھائیں بو سیمان جی ہاں فرض پی دے لودائیں اپو ماں سیمان یا میں نی ٹھائیں بو اٹھوے بے نینی بے چیتی بے چیتی زرا داگا ہری اٹھوے لے سیمان یا ماں بے نینی سوئے لے تپنے دبیں شایا او میں کاؤں آن ہری اپے مو ماں مویری تائے ترکسانی مشیو سا تبیں ارہ لے نیا شایا او ماں پلیں تپے موٹن نی لولے میں آن لومیاں ہیں یا تپے موٹن نی لے دونے ٹھوچا کھایا ماں اور تپیں بو تنی بو سوئیں لے تپیں لے شایا ماں اور نی آگر شاکو شاہ میں سیمان کو سیمان یا لی میں اراؤ رہا اس لکھو دہا سوئیں فرض پیتے لوکو لوگا نبنی کا آسا اس لکھو آسا اس طرح لو اٹے یاری شیا لو اٹے یاری اینے ماں پھر منی لو اٹے یہ چیلے ایاری شیعہ میں دبو ماں کنا روان نیٹھائیں بو شیعہ میں زرو ٹائنگی نے امولی نے شیلائیں لے دانی بو شی دوارا دے فرس داو یارو چی دوارا دائی میں بیما اکانے لیڈا موڈا کھانائیں آو تیتی شا جا سیمان بیرو اتھان لیلی نے ساتھ پین ایلو میو اراؤ کھوڑے آسا اش دا سنت پھر قرمیت کے صلی اللہ علیہ وسلم ایما کار ہارے تگاتا تارے ساتھ میں ایلو بھی ایارے گا آسا اشتما پارے سنت پھر نمبر تو ہاں زیبا اش ڈگریشن نی کھونے لو دارے اکھینے کھین دارے لا آن لو دارے اینگو سیتو دارے میری تا تارے اری ایارے گا مباہ دیتے مباہ کھویں پیو جیسی اینگو لو اچھا دے ماں پنکھا مپاو پنکھا مشین لے این چھتے می بانی دی ملو می گوہ تھونڈا ہی لے این چھتے لے میں می بانی این اچھی جی پیٹے پو ماں می بان تھونڈا رے
ألي أتيت كذا نامسي دي أرا ديغريشن دي أوري فاونديشن على ديغريشن فني شاري داري آلون غا زيبا إيش لو كوري أرا موبا بيد أتاين ده لوين غنا بيم أتاين ده ملون موسين الله شمي أكوين تيو داري نمبر ليا نوما إيش نوما إيش ورا بيا زارا جوابو دلو ميو تايتا أساو أوري دلو أين ياري ما دلو ميو كوندو ميليام لما دوري نيدي سورا جوابو بيا زابو أتوسوين بلو أين ما بنيني تي ما بنيني بلو أين ما بنيني بيا زابو أتوسوين أري إيا حرام فيلي مي اللي شمي آلو تين تينو موبازي أرو سيئيغا تين بيري بوانا چون سوا مي إيا تي تي ليري ولگي يسايبو أتوسوين بيري อจีจีတွေကိုဂင်းဆိုင်ဖို့တင်ပေးသလိုအသေးလေးတွေကိုဂင်းဆိုင်ဖို့လည်းတင်ပေးတယ်။ဒါကြောင့်တခါတည်းကြာရင်တချို့အရာတွေကိုကသေးတယ်လို့ထင်တာဒါပေမဲ့အလ္လာဟ်ရဲ့ထာမမသေးဘူး။ဥပမာဝါတီယာတကူပြောပြတယ်။ဟဇရတ်အီဘရာဟင်အဒဟမ်ရဟမတ်တူလာအလัยတခင်အလွန်အင်တန်ကြီးမာတဲ့သူတော်စင်ကြီးဟတ်သွားတယ်။ဆယ်လင်းနှစ်တိုင်တိုင်းကြာ 6 လောက်ကြာရမယ်ခကြီးကဆယ်လင်းနှစ်ကြာအဲ့တော့ဘာဖြစ်လို့လဲမင်းကြီးတော့ခြေတလန်းလန်းပြီးနမာဇ်နရကပ်ဖတ်တယ်အော်သူ့အိမ်သူခေါ်မသွားလို့ရတာအလ္လာဟ်ကိုကျေးဇူးတင်တဲ့အနေနဲ့အလ္လာဟ်ကိုချစ်ပြီးတော့အလ္လာဟ်ကိုကျေးဇူးတင်ပြီးတော့မှခြေတလန်းလန်းရင်နမာဇ်နရကခြေတလန်းလန်းရင်နမာဇ်နရကဆိုတော့မက္ကာရှင်မြို့တော့ရောက်တဲ့အချိန်မှာဆယ်လင်းနှစ်ကြာ ဆယ်လင်းနှစ်တိုင်တိုင်ကြာပြီးတော့မှဟဇ်လုပ်တယ်ဘယ်လောက်ကြီးမားတဲ့သူတော်စင်ကြီးသူ့ရဲ့အိမ်ဘေးမှာပုတ်ကိုတယောက်ရှိတယ်မနဲ့ဆိုရင်ပစိုးတိုးတိုးဝဲပြီးတော့အလုတ်သွားလုတ်တနေ့ကုန်တနေ့ကုန်တနေ့ကုန်အလုတ်လုတ်ပင်ပန်းပန်းနဲ့ချွေးကလုံးလုံးနဲ့ညကျရင်ပင်ပန်းနွမ်းနေပြီးပျော့ခွေပြီးတော့အိမ်ပြန်လာဒါပေမဲ့ဟလာလ်ရိုဇီရှာဒီလာအဲ့တော့တာသမီသားတွေကိုကျွေးတယ်မိ
ကျွန်တော်ရဲ့ဘဝလောက်တယ်မိမျိုးပြီးတော့မှအလ္လာဟ်မှာဒုအာတောင်းနေရအလ္လာကျွန်တော်ရဲ့ဘဝကျွန်တော်ရဲ့ဘဝကျွန်တော်လည်းအလ္လာဟ်အခွင့်အရေးတွေမောက်ကာတွေတင်ကျွန်တော်ရဲ့အိမ်ဒီမှနေတဲ့အစ်ဗြဟံအဒဟံတခင်ဘလို့ညင်းမြတ်တဲ့သူတော်စင်ကောင်းတဲ့သူတော်စင်ဘလို့ချစ်စရာကောင်းတဲ့သူကြီးလိုက်နူရ်အပြင်းနဲ့ကျွန်တော်ကြီးလိုက်ရင်နေပူလောင်ပြီးတော့အသားတွေညိုမဲဆွဲတင်းတိတ
نے ညဆိုရင်လည်းသူ့အိမ်ကိုလမ်းကြည့်လိုက်လင်းပြီးရောတပည့်တပန်းနေနဲ့စိတ်ဆန်းသာနေဇီကရ်အဇ်ကာနဲ့သူ့ရဲ့ထမ်းပါစဉ်ပျော်စရာကောင်းမှကောင်းကျွန်တော်မှတော့တနည်းတော့အလုံးလုံးလုံးပြီးတော့ကျွန်တော်လည်းအကယ်အချိန်ရခဲ့မယ်သူ့လိုအခွင့်အရေးရခဲ့မယ်ဆိုရင်အလ္လာဟ်ကိုအဲ့လိုအစ်ပါဒတ်လုပ်ပလိုက်ခြင်းနာအဲ့လိုဇီကရ်စိတ်ပလိုက်ခြင်းနာအဲ့လိုဒွါတွေတောင်းပလိုက်ခြင်းနာပြောပြီးသွားရင်အိတ်ပြောသွားအိပ်ပြောသွားပြီလို့ရှိရင်မနေ့ကိုယ့်ကိုပုံမှန်အတိုင်းအိရထားပြီးအလုပ်သွားလိုက်သူတိတ်ဆုံးကြွက်လွန်သွားတယ်သူတိတ်ဆုံးကြွက်လွန်ပြီးမရမကြိုက်ခင်မှာပဲအစ်ဗရာဟင်အဒမ်တကင်လည်းတိတ်ဆုံးကြွက်လွန်သွားတယ်ဝါကီအချုပ်လိုက်တာအဲ့တော့အဲ့ဒီခေတ်ကမှရှိတဲ့အကြီးဆုံးသူတော်စင်ကဟာဇတ်အစ်ဗရာဟင်အဒမ်တကင်ကိုရာဟမတုလ္လာဟ်အလัยကိုအိမ်မက်မှမြင်မတ်တော့မေးတယ်အိုးအစ်ဗရာဟင်အသင်ကိုအလ္လာဟ်ဘယ်လိုအသင်တန်းမှချီးမြှင့်တာလဲဒီလောက်ကြီးမားတဲ့သူတော်စင်အစ်ဗရာဟင်အဒဟမ်ဒူရာသူတော်စင်ကြီးရဲ့ရှုမာရ်မှာဖြစ်တယ်အဲ့တော့ဟဇရတ်အစ်ဗရာဟင်အဒဟမ်ရဒီယလ်ရာဟမတူလာအလัยတခင်ကပြောတယ်ငေါအလ္လာဟ်ကရဟမ်ရဲ့မာမလာလောက်တာတနာထားတယ်တနာမနဲ့ပေးအောင်နေစေကျောင်းသားတွေသူသဘောပေါက်ရအာယတန်လွတ်ရေးတိုင်းဒါမင်းဒီသံမွဲအောင်တဲ့အသင်မရှိဘူးမင်းတနာပြီးတော့ CPR အမတ်နဲ့ပေးအောင်ထားတယ်မြန်မာကျောင်းမှာကျတော့ပြောတယ် CPRသမွေးပြည်တာမအောင်ဘူးစီပီယာအမတ်နဲ့အော်ဒီကလေးရင်ကျေးတယ်လိန်မာတယ်ချူစင်တယ်တန်ရှင်းတက်ရက်တယ်ဆရာဆရာမတွေခစ်မတ်လုပ်တယ်စသဖြင့်စီပီယာအမတ်တွေအားလုံးပေါင်းလိုက်တော့အဲ့ဒီမှာ10မတ်ကိုကသမွေးပြည်တာအမတ်30ပေါင်းပြီးတော့40အောင်ပေးလိုက်တယ်ဒါအကြီးချင်းနဲ့အောင်တာမဟုတ်ဘူးအကြီးချင်းအရာအောင်တာမဟုတ်ဘူးအဲ့တော့ဒီအတိုင်းပဲဒါဆိုအစ်ဗရာဟင်အဒဟမ်ရာဟမတုလ္လာဟ်ကလည်းပြောတယ်ကျွန်တော်ကအလ္လာဟ်ကတနာမတ်ပေးလာတယ်ရဟမ်ရဲ့မွာမလာလောက်တာတယ်
رحمي ما ملارو الله آلو لو ما بي ألو مو كي تن با أسين تن بي تالي تي تن نغا أسين تن ميا هو نغا إنديا دوا أسين تن يار ها تو سيوه زادوا تي تن أسين تن رو نغا ما مشي نغا إنديا نغا يه فاوين شي يالو جا دوا دي أرو دي تو روزي نيا ساو دها ري ايما دي ما بي بلو چلو يا دوا رالي أرا تي ديا زي اي دي تو غا نيزي حلال روزي شاري نمبر تي يا جاي تمامي رو بيان لا ري تو تاتمي ريو جوي ري حلال روزي شا بيرو بين تو ا بيو ري يا باري تعالى ابراهيم ادم لوت عبادت ا لو چنو لو چين با ري اي ات فرشتہ او الله امي جي ري ابراهيم ادم با عمل دي لو ني دي پوکو يي اعمال نامال ما ييزان مين رو ابراهيم ادم ني ني لوت عبادت ا لو لے دما اعمال نامال ما يي ني اري اتي nga ne tu ne asin atudu phit twa ري nga lout de ibadat a lo asin atudu tua nga be ma ta twa le so da do de min song san ji nga le ji ji di tu lo sin ya da ma ne a ya da do da a lout de ku ya ma song san ne yak kwat de a lu ri ya pyo de tua ba a ma chi lo le tua tu lo sin ma mou ta namaz ya yin phat de yin ya di lo be ni da be ba ma a thu amal ma chi hu ta ni go a lout lout da yu yu lu be sai ka da ma be ba ya ma نو سم تو مئی ما جی یو دور او ابراہیم ادم سورا بلو تو رو زن لے جمارو تو این بھی ما نیگوئی آرہ رو اللہ بلو چیزو تین لو مسو مو دلو چیما رہ تو رو زن نی جمار یو چاما عمل تو لو باما مشی باو رے عمل تکو بے مین بورا عمل لو پیو لو یا میاں لے میاں ارہ شینو بے تمہ ارہ بھالے زوئی منہ ایا تھائیں قرآن کو شارے قرآن ایک کو پوینے پھر بھی دو بھی تو قرآن کو پھر بھی ابوات اچھا پی رہے نینے پھر یہ بھلے نہ آ پی پھر نے اللہ بات تا سالے مطب ساگو مطب اور قرآن کو پھر بھی اسانے بھی لنگولے تھاو بھی پھر بھی لے توارے بغیر نہیں تلوں میں پیو نہیں رہے دا آلو مانے دا آلو مانے دا آلو مانے نہ چھتو یہ زگا نہ چھتو یہ زگا اری قرآن کو پھر بھی اری لوٹے عمل کا ابراہیم ادہ ہم رہتا آگوان پین پین پی بھی رو ٹین لائے ارو عمل گا رو سی تیلی بھی قرآن کو پھوئی بھی لیتھا ہوئیں سواب یا میں جنت ماں ابراہیم ادہم دے مین دو آمیں لو بدعا ٹھیں ماں لے لیمیں اللہ یہ کلام اللہ یہ کلام اللہ شمیہ چند رو چھمیہ نو بھی عمل لو نہیں توفیق چھمیہ نو مو بازو چلو چی مارے تو روزے نہیں چلو عبادت گزار رہی رو ماں تلو یہ آمال گو لائی لو ممی جو سی ای اتیم بیرے کنر واچنو حضرت امام مالک بن انس رضی رحمت اللہ علیہ تکیئے حضرت امام مالک تکیئے باپیو لے سوئیے من تفق کہا ولم یتصوف فقط تفسق اچین تو ہا علم گو روتے نے پینیاری تتے لوکا پینیا پی پی آخرت پینیا پی پی پینیاری امیائی تتے چونچے نے فقیر جنیاشی نی دائی میرے تصوف ممی کو گو پیو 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 رہے جی ملو گو اتنے بھائی نا بھائی سایا مپیاؤں لے گو سوئین اری لورے گا فقط تفسق ترو حفظ کو فجول لوں میں ترو رہی اپیتنا شاہ میں ترو یہ پینیا مانا ٹے میں تصوف مشیح ہو سوئین پینیا تتن نے اری لو لنشاو لوں میں آو اری لو لنشاو حفظ لنگو یوشی تو ہم میں دے جاؤں ملو ڈگنی ٹریلی میں سلفیت دی آلوں گا جگہ پیوئیں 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 نے تو اکورو گا سوئے چھا لگے محوظ نبی انبیاء علیہ السلام نے آلوں سوئے چھا لائی بلو سوئے چھا لائی لے سوئے کورو لے لوبے گھرو لے لوبے استغفر بھائی تکو مدو علیہ دے سے یہ اسو لیتے بھی نبی یہ اسیں اٹھائیں گا بلوشی لے سرا نبی دبا ماتی نہیں دبا مفاو بوجو ٹیو بلو اسیں شی لے اپوین چی بھی دی سائکانی نے چنو کمیا باتی مانے دی اپوین یہ پاوانے دی اپوین یا تنبو بدو بیتی نائنا لے اری اپوین کو یو پورے لو اری اپوین نے چی رہے لو دا بیتی اری اپوین میں یو پورے نے مطی بے نے مچی بے نے باما مطی نائن شیطلو ساؤ ما یہ دھا بازی اری دھے مارے لیوہ چنشی نہیں دی ساؤ ٹی ما اوبری ری ما شیطلو تعریف تی لو لائی پازی اری دھے مارے لیوہ چنشی نہیں دی اے اٹھا نبی دبائے اسیں کو نبی بیتی نائنے غیری نبی متی نائی مو ارا وہ غیر نبی سیدے چنو کھمیا رہی گا بزے آچھاؤں بھی دو نبی آلے دونے اٹوڑو لو بے گا دا بے وکوم سے پیورے زگا نبی دالے نبی یہ اسیں گو تین آئینے بھائی اتے مت وانا لون دارے ماں نبی مہوٹے لو دی نبی یہ اسیں گو بیرو ماں امان تائی متی نائی
ပြီးတဲ့ဆိုရင်လည်းအပေါ်ယံပဲတိနိုင်တယ်အဲ့ဒါဝေဖန်ဖို့ဆိုတာအဝေးကြီးပဲဝေဖန်ဖို့ဆွဲချဖို့ဆိုတာအဝေးကြီးပဲကိုယ်အစင်းကိုမှတ်ထားဒါကြောင့်အလင်းတတ်တတ်နဲ့သဆဝုတ်မရှိဘူးဆိုရင်အဲ့လို Facebook ကိုယူရဲလုံးမယ်အလရှင်ထိမ့်သိမ့်တော်မူပါစေဟင် Facebook လုံးမယ်ဓောနိတုသာပဲအကျဉ်သူဟာသဆဝုတ်လမ်းကြောင်းမှာပဲမျက်စိစုံမိတ်ပြီးလိုက်တယ်ဝလမ်ယတဖကာသာသနာပညာမတင်ယူဘူးရှရီအတ်ရဲ့အလင်းမရှိဘူးဆိုရင်ဖကတ်တဇန်ဒတ်အဲ့လိုဇန်လီဖြစ်သွားမယ်လမ်းထော်သွားမယ်ဂုမရာဖြစ်သွားမယ်နူရ်အနည်းရောက်မြင်တာနဲ့ဟာဟာငါသူတော်စင်ကြီးအကြီးကြီးဖြစ်သွားပြီလို့ထင်သွားမယ်အလ္လာဟ်ရှေထိန်သိမ့်တော်မူပါအလွန်အင်မတန်ကြီးမားတဲ့ရှိုက်တန်ရဲ့ဒုက္ခကိုယ့်ရဲ့ထဲမှာမိသွားမယ်ဒါကြောင့်မလို့တတ်တတ်သဆဝလမ်းမှာပဲလမ်းလျှောက်လို့လည်းမရသလိုသက်သက်အလင်းမြဲလမ်းမှာပဲလမ်းလျှောက်လို့မရဘူးတဲ့ဝမန်ဂျမအဘိုင်နဟူမာအချင်းသူတွေကနှစ်ခုစလုံးကိုစုပေါင်းပြီးလုပ်မယ်ဆိုရင်ဖကတ်တဟက်တ်အရိပုဂ္ဂိုလ်တွေသာလေမူဟကီဖြစ်တယ်အဲ့ဒီပုဂ္ဂိုလ်တွေသာလေလမ်းမှန်ကမ်းမှန်ကိုရောက်မဲ့လူတွေဖြစ်တယ်ဒါကြောင့်စာသက်သက်နဲ့ပဲသွားမယ်ဆိုရင်လေမူဟကီမဖြစ်နိုင်သဆဝုတ်သက်သက်နဲ့ပဲသွားမယ်ဆိုရင်လေမူဟကီမဖြစ်နိုင်ဘူးမူဟကီဒီဘုအတွက်ဒီနှစ်ခုစလုံးရဲ့အပေါ်မှာလမ်းလျှောက်ရမယ်အလင်းကိုလည်းတင်ယူရမယ်မိမိရဲ့နှလုံးသားကိုလည်းပြုပြင်ရမယ်အင်ရှာအလ္လာဟ်အလ္လာဟ်ရှိမဲ့ကျွန်တော်တို့အားလုံးအပြည့်အဝကြီးမြတ်တော်မူပါစေ။တကယ်ကျွန်တော်တို့လမ်းသွားနေတဲ့ဆရာကြီးရဲ့လမ်းမှာ BP နဲ့ကဝဆန်တကူမှာရာတကူမှာနိုင်နေ BP နဲ့တော့ကျွန်တော်တို့ဖန်တီနေလိုက်တဲ့ BP တဲ့သူအရလာ။ကျွန်တော်တို့လည်းတကယ်ကိုမက္တပ်မနေခဲ့တဲ့ကောင်းနေဆိုပူဆူကျွန်တော်တို့မက္တပ်အကြိုင်နေတဲ့ကောင်းနေတော့ဒါလည်းမသိဘူး။အဲ့တော့မရဘူးလို့ယိုယိုတာတာနဲ့ပွင့်ပွင့်လင်းလင်းပဲဝင်ခံလိုက်ရမရဘူးဆရာကြီးအဲ့တော့သင်ပေးတယ်အလ္လာဟ်မဆရဟ်နီမင်အလ်ဟမူမ်ဝလ်ဂမူမ်အိုအလ္လာဟ်ကျွန်တော်မျိုးကိုခွင့်လွတ်တော်မူပါကျွန်တော်မျိုးရဲ့ထံမှာတတ်ချပေးတော်မူပါပါလက်ပေးတော်မူပါဟမ်ပူဆေတောကရဝလ်ဂမ်နှစ်ခုစလုံးကပူဆေတောကပဲဘာကွာလဲဆိုတခုကကြိုပြီးတော့စိုးရင်ရတာအဲ့ဒါကိုဟမ်လို့ခေါ်တကူကကြုံဆုံပြီးတော့မှပူဆွေးတော့ကရောက်လာအဲ့ဒါကိုဂမ်လို့ခေါ်အဲ့ဒါကိုဂမ်လို့ခေါ်လူပြောကစားရမရှိဘူးဘယ်ရရမလဲဘယ်ရရမလဲလို့ကြိုပြီးတော့စဉ်းစားပြီးတော့ပရိရှန်ဖြစ်နေတော့ဟမ်လို့ခေါ်အဲ့တော့ဟိုကနေဒီကနေစားဖို့တော့ရသွားတယ်နှစ်ချက်လောက်အရိုက်ခံပြီးတော့တောင်းပြီးတော့ဘလို့ပဲမဆိုရသွားတယ်ရပြီးတော့ကျတော့ကြီးလိုက်တော့လောက်ထွက်နေတယ်ကိုစားလို့မရတဲ့ပစ္စည်းဖြစ်နေတယ်တောင်းမီရဲ့အမားဖြစ်သွားတယ်အဲ့တော့ကျတော့ပြန်ပြီးတော့ပူဆွေးတော့ကရောက်မစားခင်တော့ဒုက္ခတခုစားဖို့အတွက်ရသွားတော့ဒုက္ခတခုပြန်စားလို့မရဘူးအဲ့ဒါကိုဂမ်လို့ခေါ်တယ်အလ္လာဟ်ရှိမင်းဟမ်ကနီယောဂမ်ကနီယောကျွန်တော်တို့အလ္လာဟ်ထိမ့်သိမ့်တော်မူပါစေတဲ့ပြီးတော့ရှေ့ဆက်ပြီးတော့ပြောတယ်ဝဝဆတ်စ်ရှိုင်တန်ဝဆဝဆာရှိုင်တန်ရဲ့ဝဆဝဆာမှာအလ္လာဟ်ထိမ့်သိမ့်တော်မူပါဝဇီနတ်ဒူယူန်ဆိုတော့အရှင်ကျွန်တော်မျိုးတို့ရဲ့ကျွေးမိတွေကိုလည်းကုသဆက်ပေးတော်မူပါအကျွေးမိမရှိဘူးဆိုရင်အကျွေးရနေထိန်းဖို့အတွက်သူအဖြစ်ဘယ်လောက်ကောင်းတဲ့သူအတင်ပေးလဲပြီးတော့ရှေ့ဆက်ပြီးတော့မှဖတ်ကိုင်းနေဆုဘဟာနလ်ဆုဘဟာနလ္လာဟီမန်ဇိယန်နလ်ရီဂျာလ်ဘီလ်လူဟာအဲ့ဒီအရှင်မြတ်ကိုချီးမွမ်းတောပနာပြုပါ၏အရှင်အကျင့်အရှင်မြတ်တီယောက်ျားများကိုမုတ်စိတ်နဲ့အလားတင်တာလေဝန်နီစာဘီဇဝါအစ်ဆိုတော့အမျိုးသမီးတွေကိုဇဝါအစ်လို့ခေါ်တဲ့ဇပိဆန်ကေတာနဲ့အလားတင်တာဟဒီသ်တော်မှာလာရှိတယ်အခ်ဘာရနာအစ်ဘနုအစမတ်ဟဒ်သနလ်ဟူဆိုင်းအစ်ဘနုဒါဝူဒ်အလ်မူအဇ်ဟဒ်သနန်နဒရ်ဘနုဆူမိုင်လ်ဟဒ်သနာအော်ဖနာအန်အလ်ဟဆန်عن عائشة رضي الله تعالى عنها مرفوعا ملائكة السماء يستغفرون الذوائب النساء ولحال الرجال يقولون سبحان الذي زين الرجال باللحى والنساء بالذوائب أو كما قال أمي عائشة عني بلو حديث تبو سيبت عن جل عشيد فرشتا ميائي تسو تسو شيني لك ဖရစ်စတာတွေတပွဲအဲ့ဒီဖရစ်စတာများကမိုးကုန်းခင်မှာအလ္လာဟ်ရဲ့ထံမှာအစ်စတိဂ်ဖာဖတ်နေတယ်။ဘာဖတ်နေလဲအစ်စတိဂ်ဖာဖတ်နေတယ်ဆိုတာအလ္လာဟ်ရဲ့ထံမှာမဂ်ဖီရတ်ရဲ့ဒွါအလုပ်ပေးနေတယ်။
تروا يجا أي مفروض يجي دعاء لو ينه باسوله سوي أميو تميلي يه زبينه بتة بيرو ياوشاري يه موسي ينه بتة بيرو مفروض يجي دعاء لو بيني أي لو دعاء لو بيني ينه تروا باسوله سوي ياوشام يا غو موسي ينه الله سين بيتاره الله غو شيمون ثوبنا بيو باي ثونا أميو تميلي يا غو زبين سانكيتانه الله سين بيتاره الله غو ثوبنا بيو باي لو تروا غا الله يثما تزبي فني لجاو ملو فريستاري غا ل موسي باما ياوشالو لكانا حديث بابا بيدا لبو باود ما باود أو بيورا موسي باما ياوشا أري ياوشاري أتى فريستاري مغفرة أتى دعاء تاومير أري أميو تاري غو الله يثما الله سين داره لبيرا ياوشاري الله غا فريستاري يثما موسي شيما ردوري يثما باو شيرا مشيرا مديو دانة بس بحثوين موسي أجاون ياودا من تشا بحث فيدا نه الله جميع نالين إنه توفيق شيء منه مبادئ. موسى إنه بدت برو حضرت ثانوي رام تلاه. ساودي أمياي ثابيرو. أري ساودي أمياي رما. نوزو خلاصا دباي أشيء سومبي. أرا باله. موسى ييدا غنا. بانه ما متوهوس راو. أري ساودي آلو ما أني شو ما باي داله. موسى ييدا لتسو ما بيجي نيتة غنا دي. لوتيا أيتيوني غنا ما في دوا. أي بيو نهينا من دميتيا ونه زنالو تلو أي مهما غنام أفشي بي مطان بيو دوان يي چو دابي لما غنا أي نهينا بيا أي ما وين بي خور لو قوا أي مهما غنام أفشي بي أي مهما دما لين لو أي مهما ده غنام أفشي بي أي مهما دما أيتاو تلو أي مهما ده غنام أفشي بي غنام أفشي بي أي مهما دم دابي مه بجاؤں لے سو ہنے این نیرے لوانے بھی مرفوع الکلام کلاؤں مارا رہے یوں نیرے لویا پونے مرفوع الکلام کلاؤں مارا رہے کلے تنگے لے ایوے میاو تیرے کلے پونے کلاؤں مارا رہے دی لوری ما اپا چینے لوری آلوں کونہ مکونہ آلوں ہی رہے دے میرے پوکو ٹیو چی رہے این نیرے کلاؤں توانی اری پوکو ابدو لے دو موسیٰ یہی دے لو یا اللہ حرام چولو نے دو این نیرے حرام چولو نے دو این نیرے حرام چولو نے دو این نیرے تواب لینی نہیں رہے دے حرام زادہ تیو تلاو تواب لینی حرام چولن دو تیو تواب لینی نماز پھائیں نہیں رہے حرام لوٹے لو نماز پھائیں اللہ اکبر براو چیلے گناہ لے زیادہ داتی دو اچھے ان ڈائی ماں نسل لینہ بہلو ماں ماں گناہ مشیو موسیٰ یہ تلو ماں گناہ جی ایت تمہاں نسل لینہ گناہ گان بو بو بھائیں تو بو پاو نہ رہا زنا لوٹے لو پھادے ماں اپوا سین گناہ چو تو آبی توبہ پھلائی چھچین توبہ پھر توبہ کس آمیں نسل لینا ہے تو یہ گناہ مچل نہیں ہو بے اچھیں دی شیلے لے اے اچھیں دی بے دائمہ موسیٰ یہ جائے دو نسل لینا ہے تھا میں لو فیصلہ ملو مچھیں توبہ مچھا مچھیں مٹھا مچھیں دی تو یہ گناہ اللہ شیئے تھائیں تھائیں نمو بازی لے جاؤں اللہ شیئے امو کی دعائیں ایت امائے گناہ گا یہ دعا بھی تھا متوبو توبہ پھلائیں اللہ معاف لو لائیں تھا متوبو دو نسل لینا ہے تو یہ گناہ گا مچل نہیں ہو دائمہ نسل لینا ہے گناہ گا بدو ہاتھ تو آمالے ہری لوری ہے تو نہیں تو دابا نسل لینا ہے عمل توارے لوری شیر ہے بدو لے چاہوں گا لجاو ملو بیورا طالب علم علماء فضیلت کو دگبا لو پاؤں بھی بدو ملائی لو ممیو قورو امائی شیر ہے او صحابہ رو نا نبی ہے نو پائی ما امین رو اسینٹان دی عالم دما پی آشی میں آئے اسینٹان پھر دے اتینو لے پوچھا پی لائی اتینو لے پیوچھا پیا لائی دابے ناکو روحا اتینو یہ جارے ماں شیری یہ جارے ماں لا پما پھت لو امت جو تیلو یہ جارے ماں امت یہ عالم نے لی اری پما پھتے اللہ شے نالے نینے توفیق چھے منو مبادی عالم نے گو چھے پیلو شے موسیٰ نے پتہ بیلو اللہ دری دھا اللہ شے میں اللہ امٹا ماں یہ یو موری لو اللہ شے نالے نینے توفیق چھے منو مبادی پیلو شے اری دعا فتے اللہ مسخنی من الغموم من الحموم والغموم من الحموم والغموم ووسط الشیطان وزین الدیون پیلو شے سبحان اللہ من زین الرجال باللہا والنساء بالزوائب پیئے اعوذ باللہ بسم اللہ نے سورہ علم نشرہ کھڑے اعوذ باللہ بسم اللہ نے سورہ علم نشرہ دعا وہ سنزانِ عربی لمحیائی نوما سید ہمہ دعا لو او اللہ چنو میو ہو ہم نی گم نی انی اگو موسیٰ دیتا چھا دلو
အဲ့ဒီကနေအကုန်ကျွန်တော်ရဲ့ဖူးစေးတော့ကဒီပါသွားပါသည်ပြီးကျွန်တော်မဂ်ဖီရတ်လောက်ပါရှိုင်တန်ရဲ့ဝတ်ဝဆာနဲ့ထိမ့်သိမ့်ပါနော်လူတယောက်စဉ်းစားပြီးဆိုမုန်းစိတ်ဆွဲမုန်းစိတ်ကအတွင်းဆွဲတာနဲ့အပြင်ဆွဲတာတော့မအင်မီကီယာဖာမှာကွာတယ်လူတယောက်မုန်းစိတ်ကိုင်နေပြီးဆိုတော့အင်မီကီယာဖာမှာအမိန့်တတ်မှတ်တယ်ဘာလဲဆိုတာဒီလူကဘာလဲဆိုနော်မုန်းစိတ်ကအတွင်းဆွဲနေအ
أرو موسيك نبتة بيرو لين تامو ثايامي إن شاء الله هوبي لا أرو بيرو أجويري شيء ده فين لا بي بي نين نيجاد لو الله جنوا أجويري هو أميان شيء أون لو بيبا إن شاء الله الله شو بيجنوا رو كومية ده أصحابي أو فريستا ده تزوجي ده دي موسيك كو غويو بيرو ما الله يذكر تيتان ذكر نودا تيتان تيتان ذكر موسيقى غنيو بيرو ما الله ذكر لوني أميو تميري زبيو غنيو بيرو ما ذكر لوني لذا أميو كيوين تغاري بيوزا أميو تميري زبي نفت بيرو لفكا ساوت ما جيداره أميو تميري دي أتا كورني كني بي زبي نيا پاينگوي مشير أتا كورني ايجا يو زبي نيا للمي أو تونو للمي أو تيلو للمي أو باما لولو ميارو دجاو ملو ميتيلا شيا اسلام كي نظر ما بلاو بلاني ني أي غرور فيو جالا أي الله ري آلوا فيل جي دوار، نه؟ كهي دميا كهي جالي بيزا، مي جالي بيزا لا مي باما يا مامو، هذا غرور بو بيرو ما باما فايدا شي مامو، أميو تميلي زبين شي مالا، أميو تميلي بيشي زبين يلو يا مالا، زبين إن نقاط جي دوار، سلوجة أوسواني سوء بيرو ما إن نقاني آني تيلاي دا با نيت نلزه زبين بيان شي بو نيت، هذي ما يوين نني لي تيار ماليري غادلو لما تومبا بابي نيا دلائي هذا ماري تومبا بابي نيا ده يا مامو نني لي بتيار مي ماريا داري حجية مسألة يا وجوما تومبا بابي نيا دلائي ده تكاد تريستا كيف يدور هاي غو ويف يدور هاي مي ماري أيين غيره زبين تورا مي ماري ده بوسودا نه هلا ميزو عمرا تونغا لولا لولا يجي دروما في بيتيانا الله ما أبلغ بادي بني لوما داري يا إلهم نه ويرو كده، أرو زبيو تيلي ريبه تيلو يا، نه؟ كين ساسي تويلاي ده زبيني آلون شو دواره، غرور تون زيا عملو، غرور تون لو باين آلو مسألة ما مينه، تون زيا عملو أوتو آلون شو دوم، كيا لما باودو، الله شيء ألو يوغا رين المسلمان آلون ثين ثين نمو بازي، أرو دبوا باولا بس، أرو ميو تميري كو الله كا زبيني الله سينا، ده يا عملو ميت يا دواي ميو تميري أبوا سامع، ياو كاري أوتو مسامع. أميو تميري ميت مالي فوازاو مالي فوازاو غوم ما تيني تفاكو زبيني پا بي أغولو ميو جيمبا پا ما چھا بي دار نو دا تفاكو جيمبا چھا بي دار جنورو أفواري أميري زو زبين چو توان ايان غو ره با پيو بي غو لے زو تي ينگا يمبا فهمو زبين مشير أولو پيو بي غو ره الله زبين چو توان بلو عزت تھا لے تي ينگا يمبا ما فهمو ينگا يمبا فهمو زبين مشير أولو پيو بي غو ره لكن أنا أقول لك أن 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 أنا أقول لك الله شيء جنورو أمي أماري ونالة نيني توفيق شيء منو مبادي أرو يو تياري يا موسي ثاغو دامه دا ها واجب شيء دي واجب شيء دي سنة سراغا نبي ري آلون ثاغي ري آلون ثاغي ري أري أبو ما سنة لبيرة لگه رهنگا پر لگني موسي کو اسلام کو چارو بابل موسي مٹھانے لگني بمافی ماشی ري لوري امیائی بیرین سیارے بالو موسي دھا لے لو بے مسلمان ممیبو من تين كان موسي شيء ده من لو مين يبون أهوني آلو ما ليلا جي موسي شيء ده أيين كيكا آلو موسي شيء ده شاولين بوني موسي دارو أكيد مو مسلمان به موسي دار أكيد دكتور سينزاج يا كيسا جيسس موسس آلو ما دبوني ما بوني آلو ما موسي فار ترو أكيد مو بني إسلام غا به بالو أكيد جاو مسلمان نيجا ممين تنیت شیما دی ایاغو دگبالو گا عزت کے نظر نے چی گیرا
لكن ذلت کے نظر بالو یو دورا دوری لے پا رہے ایڈے ماں چولو نے دھے ماں اللہ چھے میں ٹھائیں ٹھائیں نو موبازی اور امان زگا گا لے سی ایڈو رہے امان زگا گا ظاہر لو پو بے امین چی دے ظاہر لو لے کیو پیا لے دا دلو دلو چی دے یا بھی لورے لکھا لا رہے تھی پیو زیان دے لکھا لا رہے تھی پیو وہ تب زمان ماں تاوے مشیو لیتائیں پیو پیا لے یا بھی دے جوری آتا آ یورو باپی لے دو دیگر نکھے ماں يورا رو كون هي داوي مي تا يورا لون واين لما كون مو انا بدي گدیا دبو کیو پیارے اپنو کی سادگی بھی دیکھ غیرو کی ایاری بھی دیکھ کو لورے یہ یوتا پھو سے مورے گو لے چی دلو رے تا چھا تزین یہ یوما پس مورے لے چی دے یہود نصرا گا پیو رے علامہ اقبال گا ہو انٹیا ایاں گبیا یہ ڈر یہود نصرا ری پیو نی رے ترولے پیو نی رو پیو نی رو میلے دے بھائی بالو پیو نی را لے دو مبور ہے کعبہ ہی ہو ساؤں چاہوں میں لولے تیک اومی درو پیو نی را اللہ مسلمان نے دو آلو نا اللہ گبیانے یہ رہ رہے باپی لو لے درو رہے کلارے دگاؤں ماں میم سیٹا ڈاؤں گے نمبر نے کہا ایے نو آرے کعبہ و تواب لے رہے لورے گا یہ با ماں قرآن پا رہے رہے تا یہ اینے چھوڑا رہے یہ با تیرے ماں قرآن کو لے رہا رہے قرآن کو لے رہا رہے لدھے ماں دھا پا رہے مین کی بھی رو لا رازر ہو رہے کعبہ و ٹھائی میں لورے شیرے لیکن ایسے بہرے آلو انہیں ہی زابے کو انجی کو لائی ماں نہیں رہا نے شایسو دائیسو دمنائیں ترو انجی نے ترو ٹائم پا نہیں رہا کعبہ و باساں شاو ماں اللہ تھائیں تھائیں نومو بات بے ماں لے رہے قرآن کعبہ ماں آلو کی دھارے کعبہ ماں مکہ ماں آلو سلفی لے لو کیا رہے ریحان ماں پائیں لے باہم کیوں شراو دے ماں تھے بھی قرآن پھانی اللہ اریانے اٹو کو بھی رو مصر ماں پھڑے مصر ماں اٹو کو بھی رو ماں ولایہ پلی جی ماں پھڑے شراو دے ماں بھائی پونیم تو ہو نہیں رہا ماں رچنورو لے ملیزہ اترو لے ملیزہ با پھلو لے بلو لے لیزہ ماں لجا یہود نصرا پھر نارو لو کیا لائی دے قرآن صرا ساؤ بھے نعوذ باللہ من ذالے قرآن صرا ساؤ بھے لا لجا ملو سیائی پھر ہے لیکن ہی مسلمان نہیں ہے نلوں دارے نہیں کعبہ عظمت کا لولو لکھا دوارے کعبہ صرا چوتو نی با قرآن ہوتے چوتو نی رہے مانا چوتو نی مانا چوتو نی مانے سے اس گاٹ کو نان ہوں دعا لائی حضرت موسیٰ علیہ السلام اللہ شما دعا تاؤنے اللہ چلو رو چیزیں نے مینی مارے سرو اللہ رب العزت کا مینی تجلی گو تور سینہ ٹاؤں بہو چھا بھی تور سینہ ٹاؤں بہو چھا رانے ٹاؤں اپیا چھا لاؤں چوان گوار اری یہ تجلی اشین حفظی رو حضرت موسیٰ علیہ السلام کا سعقہ دلیل دوارے قرآن نے ماں پا حضرت موسیٰ علیہ السلام دلیل دوارے یہ پاؤں لیزیں تفسیر ماں امیومیو روایت تشیر دلیل لے پیرو کیا ہی دلیل لے رہے تھے ماں چھتھیں حضرت موسیٰ علیہ السلام پیرو رہے لوکا ہے میں لوگ نے اللہ پیرو ماں چیلو میں آہو چنومیو اللہ اپو ماں اپیوا ایمان جو بارے حضرت موسیٰ علیہ السلام چیلو میں اللہ تجلی رہے تجلی تیتے لے تکھو اللہ گا تورے سین اپو ماں چھا پی لائی دو اسے مپیو اللہ رحمت تو باؤں تیانے نسے گو ہو ابراہیم علیہ السلام سو کے گرینی کعبہ پو ماں دیکھنے اٹھی نیزیں اللہ رحمت پاؤں تیار نسے چالی رہے اری چوٹونیاں کھانا ہی نہیں کعبہ نیزیں تیار نسے چوٹونیاں اے چوٹونیاں پو ماں چالی رہے اری چوٹونیاں کعبہ لکھو رہا کعبہ ذرا یو یو میٹھے نہیں رہے اے دارے ماں کٹھا رہے چوٹونیاں کعبہ کھو رہا مو میں نوہ ایلو کیوں رہا حدیث ماں بابیو لے حدیث کا لیٹا لوے بھی ہو رہا تمانوں میں صلی اللہ علیہ وسلم تواب لے نہیں رہے تواب لے نہیں رکنی یمانی نہیں چولا بھی رہے حجرِ اسود جو رہے تھے تمانوں میں صلی اللہ علیہ وسلم گا پیو رہے حجرِ اسود کو جینیوں بھی رہے او اسود اتین دی چوٹونی دا پھٹے اتین ما با ما کون جو سو جو پین آئی ہیں ایچے مشیغور ہلو پیو پی ما کروان نینا با جاؤں لے حجرِ اسود کا لوٹے ہو یا گنارِ آلوں کو سویو نے ڈالے حدیث شیرے اور ایلو کیو بھی نہنو حضرتِ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے یہ زمانہ یو لارو حضرتِ ابو بکر کا لے تواب لے بھی حجرِ اسود نہ یو رو پیو رہے او چوٹو نی اتے ماں با ماں کون جو سو جو لوڑے ہو پینہ ہی نئی شے مشیو کورو گا اتے ہو ایلو کیو بھی رو اتے ہو نہنگے رہے اے اٹھا نگا مینگے رہے ا
هذا حضرت عمر رضي الله تعالى عنه تروى بيورا ثاب لو بيبي بي. حضرت عمر رضي الله تعالى عنه بيبي بي. حضرت عمر جا حجر اسود کو لنجو تھو بيرو بيورا اتنگا چوتونی دے اتنما لوري کو کون جو سو جو پی نائن ائی چھ مشی ہو زرا حضرت عمر رضي الله تعالى عنه بيورا ادھی بے یو پھو زرا اوئی بے لیکن ارا دبو پاو بو اٹ پیو بے لے کعبہ دی یو یو چوتونی بے مہو بو کعبہ دی ٹمبو ٹھایا میں بیت حرم پی دے کعبہ تکو لوں کو ٹمبو ٹھا لیکن کعبہ یو ٹمبو مڈاؤ کعبہ پلے ما شی دے چنو تنگے جی حج کرنے پی لا رو پیڑے اے تو رو وین نے دیا کون نے کعبہ اے بھی ما شی دے ہوٹل ری ما نارو تیرے ہوٹل یا رو لوں اتی جا با بھی ما شی دے تجا حاجی دیو لے تجا ہوٹل ری ما می جی رو قبلہ بے کو شی سین ہا بھی ما لے چنو رو تجو تیو ہوٹل ری ما چون بو رے قبلہ لے پیا رہا رے اکھے نے ما پی چھ یہ بے ما قبلہ قبلہ بے کو شیرو سین لو یارا بے رے این گنے ما کعبہ نے تیرے ما مسیح پیرا بے استغفرو عظمت فدر کعبہ یہ ٹمبو سیائیہ اسی نیا لوگو این نا رہے ہوئے دوارے پنائی تی کچھا رہے چھوکلے یا سی لائی رو امیلو بے اچھا نو کھو بھی دوارے پنائیو لا رہے گا پنائیو لا پنائیو لا پیرے جنیا پیرے کعبہ یو انے لیزے خدمت لو دارے پوما امی یا امی کعبہ ادھری یا پنائی امی یا امی تتلو مسی بو رہے نلو دارے ما سیلو میں یہ ہو امی نی کعبہ ادھری یا نی لے کعبہ یو بلو چھاؤں نے نیمہ لگے رہے نو پنائی سیلو ما پائنا پائنا فتوہ پیونی رامو اچھے سی پیونی رام نلو دارے ما کعبہ یہ عزبت مشیدو سیائیے سیاہ مولا فقیر محمد صاحب رحمت اللہ علیہ تکینی ایا اتا جی نے بھی دے سیائی تے یہ تھئی تو رو سیائی رو لے پارے لینگ وین تو رے اچھے ماں لینگ وین ماں لوٹیا کا لینگ وین لاما نی رے لوٹیا وا سیائی او دعوت پی رے سیائی لے یہ مٹ کے ائی ماں تھمین صاحب بھی ماں کھنا نا بھی تو رو سیائی ائی ماں تھمین صاحب تھمین صاحب بھی کھنا لے لے رے اتے لے جی بھی رو لے رو سیائی رو لے شی نی لے خدمت لو کھنا جرو ائی شین یوک لا رو سیائی می لائی دے رے قبلہ بے بے لے نفل دی بھائی پھمے سیائی کھنے نی تھائی قبلہ بے بے لے زرو تائی تائی سائی نہیں سی ائی کھڑا اسیں دا رے پے گا قبلہ پھن لے نہیں لے ہرا نے چچن تھا ٹائم بھی لو پیو رے اللہ کلی لو مو بھی لو پیو رے اللہ چنو متی لو نو اپے م پی با نے یا اللہ چنو متی لو نو چنو اللہ اے ایں کو سو گا بو نیت م پا با او نو اللہ چنو متی لو با ائی تنی گو دا تو حالات م کاؤ نو متی بے نے قبلہ بے چھڑا اسیں نہیں دوالو لیکن یہ کعبہ یو چھڑاو میں کہنے ہی لے باما احساس مچھے ای لو احساس مشی لو اری مسلمان نیے اشے ماں نمیت دگاؤں گا کعبہ وہ پھو میں لو کورو رہا حدیث ماں پھو گاؤں تی تیلی نی سینجی لبی کعبہ وہ پھو ماں کلا رہی اشے ماں دی چنو رو دی لچی گاؤں نیا باما کعبہ سے چوٹوں ہی بے پی پیان سولائی ماں بھو دلو پھیلا ماں دلو تاویلات پھیلا اللہ تھائی تھائی نو مبارک دجام لو کہہ رہا باما صحیح پوزیا مشی ہو رہے کعبہ کے نے غبان چلے گئے کعبہ وہ سو سو میں لورے غبان ختم کے دو ابھی دو رے ایسے بے دو آرام بے رو کعبہ یہ چھت سے نلوں نارے ماں شیعہ میں انشاءاللہ تعالی چینو میں قرآن یہ عدب چینو میں قرآن یہ چھت سے چینو رو نلوں نارے ماں شیعہ نمبر تے گا رہے قرآن یہ اینجی چھلائی گئے لے رو چینو چاہو ماں یہ دو قرآن اینجی پیان چھو نمبر نگا قرآن یہ چادر چھلائی گئے قرآن یہ اپو ماں شیرے چھون دے چھلائی گئے چنو رو اے نیما اے نوا شے چنو رو اے مارو اکوڑی لے شیرے الحمدللہ قرآن کو اے لینے ٹھہرا رہے پین چولی نے پپی رو شیرا چنو رو ننے چیلا رہے جنیا اسے میں بھی رو تمو چھو جا بھی رہے جنیا رو قرآن کو لوں امان کا اے نے چھو بھی نئی چیل باری تپی لائی اور نئی چیل نے تپی کورے اپوارے اپوارے اسے ماں امیرے اسے ماں کتی دینے لابی ہاں اے مائی دے تلا دو نئی چیل نے پیدو نبان تشت تیرے ہاں جلو اے مائی جاری ماں اکو اے نوہ دو چونے بانے پر نہیں آرے اکو نئی چیلے دو قرآن اپو ماں نہیں دے استغفر جلو قرآن کو بے ادب ملو یہ قرآن اپو ماں نہیں ہے نبان چنگ ہے قرآن اپو ماں ساتھ اکو یہ لارے نمے یہ یک ہے پیاؤ ماں سولو نو پائیں ماں پینیا سے نے اجازت پیدر چنو رو اٹھیا ساؤ ماں کون نمے رہو یہ کوئی مشیر نہیں میں یہ بھائی آئی تھا قرآن کو ماں بھائی یہ لے سکتا قرآن دے ماں مینہ میں پا گا قرآن تتی کیا قرآن لو پیو ہے دی قرآن تھاؤں کیا ہے
ايه ما اقوس هذا بعملو جيم لكن ايه اقوس هذا رياو ترى اقوم ما ترى بما ترى بما الله ما فلوبا قراني نعم ما اقا بس هذا ما تزي عملو قوني ترى لي قران قوني ترى ويلو ياو نيتي بياو عم نيتي نتيا لي دايميو دا سا اوتي اوبري ما قوني ترى باري نعم ترى ريا ري ميا ري داري شي خير الله ما فلوبا အဲ့တော့သဘောပေါ်မှာကျွန်တော်မြတ်ကုရ်အာန်ကိုလေးစားနံပါတ်၃ကခုနအစမှာပြောတယ်တမန်တော်မြတ်ဆလ္လာလဟူအလိုင်းဆလမ်ကိုတာမန်လူဒန်လာအစင်ကိုဆွဲမချနိုင်တာမန်လူဒန်လာအစင်ကိုဆွဲမချနိုင်အော်ကိုရောရဲ့ဖဏပုံနဲ့ပတ်သက်ပြီးတော့စာအုပ်တအုပ်လုံးရေးထားတယ်ဒီဖဏကဘာဖြစ်လို့ခေါင်းပေါ်ရောက်ရလဲဒီဖဏကဘာဖြစ်လို့ယင်ပတ်ရောက်တာငါချစ်သူရဲ့ဖဏခေါင်းပေါ်ရောက်ရောက်ယင်ပတ်ရော
ياو ميتي ياو بيو بيالن تو تشيلو تو فويتة فنان غاون بو تيندرا مينا باسين هلا بيو أين لو مو فنان زوا غاون بو تيندرا مينا باسين ليلو بيو را هلا أين شيء فنان زوا غاون بو تيندرا يالا لو غاون بو مو مو كون اتا بو توارا اي فنان غاون بو لاو زا اوي مو كون اتا بو توارا ارش بو دي فنان توارا غاون بو لاو كيسا او مين اتاو تاري ممينه ألا فنن بارئ سورة حديث يا رب فنن مباهو سورة حديث يا نيميت نياري لا يه فنن مسيا هو سورة أوبري شيره حضرت موسى عليه السلام قال الله قال وادي مقدس ما فنن شكرانه فكلا نا عليك أو موسى فنن شوبي لا قرآن صلى الله عليه وسلم قال الله قال حرام غني بيرو مسجد أقصى بيرو معراج كوره ما بيما ما فنن شكرانه مباو فنا مباو سورا مسجد لو پارے سورا لے ارا زين انی امیا بے میں مباو لو پیو ہے لے مانے سو ngaro پارے لو پیو ہے لے مان یامے دا بے دا یو یو لی فائٹ لا لو لے دا اٹھو دا یہ دلیل یہ دنیا ما مو دلائل یہ دنیا ما لو تی با تی دو میں اٹھو دا دی مسی دا مو اٹھو دا دی شی دے دا جو چاؤ دا تے فنا کو زاؤ تھو وے دا رو پیرے ngaro سین نے فنا مو ٹٹ ٹے فنا اے جو فنا یہ او گو اپو تین ہا اما سيدي دابا ما فرض واجب بو دائما نو پائنی گا ایلو تھونا موڑی پھلا رے تمانو میں سزم کو شوچا موڑی پھلا رے اپو ما ترو یا ایسی یاو پو لگ جا کرو سوگارے لوری کرو لمکانے لوری ایسی یاو دروسی لی نیمیا پھا پیا میں کرو یا کون لو نی نیمیا لو پیا میں پو بھی رو چھ پیا میں دابے دابے میں اری دھے ما تکو سیا جی یا تھا بھی رو ما چندو رو با ما لے سوی سنت تیرے ما سنت آدات تی گو دوتیا اسے ما تھا بھی سنتی عبادتی کو پڑھما اسے ما تھا بھو چوزا نماز ما با سنتی شیلے ارہ نمبر تے تھا وضو ما با سنتی شیلے ارہ نمبر تے تھا بے دعا رے بے عبادتی ما بے سنتی شیلے ارہ ریو نمبر تے نیا ما تھا پی ما سنتی آدات لو کھو رے کرو بلو وکھے لے کرو بلو ساگے لے کرو باری ساگے لے ارہ ریو دوتیا نیا ما تھا ارہ سے آمی میں سنتی آدات تی نو کو بے تعالی یہ لوتیاو کا لہم مان آئیں گے لوتیاو کا لہم مان آئیں گے اللہ سے ٹھیک ٹھیک نہیں نے توفیق چی منو مبازی ارو کنا روا امام مالک کی ادلو بے تیتا تکارے اچھے یہ گو بے لائی تو آئے لے اونوں نے سنجے میں لورے ایولو پیو کھایا تینیا ہو بے لائی تو ابھی اچھے مشیح ہو تو انہیں ڈانگ باؤنس ہو رہے لوپے دعا میں اللہ سے نکو زلوہ نہیں فس کو فجور کا نہیں ہو زندگی کی چیئے نہیں اللہ سے ٹھیک ٹھیک نہیں مبازی سنتی کو ٹائم بوٹھا کعبہ وہ چونو یو ٹائم بوٹھا چینو میں قرآن کو ٹائم بوٹھا نو سو چینو میں قرآن تی تیلے سائی لوٹا دا بی عدب لوٹا تی تیلے تو ایک ماتے لائے میں ہما تیلے لائے میں ڈی ماتے لائے میں لوے لینڈ گو دا عدب کی خلاف سے دے قرآن اچیجی سوئے تو تیوٹیا ما آیا میں تیوٹیا کائنہ میں تیوٹیا تھایا میں قرآن اتیلے تو الو فکرہ زین تھاما زلو بے بینے کائنہ لائے میں باگ کائنہ لائے میں یار اری ابو ما قران تی تی لی ریو لبی ادب سی نہ ما تھے لو اڑے اکھا ما کئی تو میں با میں لو اڑے تھی ما توں سے بو اسیں پی ائی لو مو بو سے ایں ما سی دے قران نی کو لے مے سی ری مڈ لے ائیں لو لباس وی پی میں ابو ما جز دان چھو پی ابو ما لفا با ائی سا ائی لو بے با ما ا میائی پیو پیا جا ملو سا ائی لو بے نی قران بلاو اٹھو سی لے اللہ او وسا دزا پو لائے دی بے ما پو لائے دی بے ما پو لائے ابو ا اپھا کو نے نے سی سی اوتھی پھو لو یا پی او سو ما چوٹ لے
نفط لو قلو يعني بس في دوائي دا قرآن أبو حالو إن شاء الله أيلو ميمي إيما شير قرآن نيغو أبو شو أريد سيناي تنورو يأيني حالاتي بيولو لابلي مي وما علينا إلا البلاء